كده سالب اللجنة. استنى، لازم تقلع بودك وجاكيتك على الباب. آخر حاجة، اغسل ايدك تاني. اغسل ايدك بالصابونة والمية سخنة. اهو السانيتايزر. ربنا ينجينا من الكورونا فيروس. ميرسي. حبايب قلبي ازيكم؟ وحشتوني، وحشتني لمتنا في الكنيسة، وحشني القداس والمناولة اللي بتجمعنا. بس بإذن ربنا كل ده هيرجع تاني بفضل صلواتكم. وأحلى ما في الموضوع إن برضو كنيستكم مفيش حاجة موقفاها. إحنا برضو عارفين بنعمة ربنا نوصل لكم، وبنشكركم على كل مشاركاتكم وعلى الأوقات الحلوة اللي إحنا بنقضيها معاكم عبر الميديا. النهاردة عندنا حاجات كتيرة قوي قوي محضرينها لكم، ومفاجآت كتيرة حلوة محضرينها لكم في الفيديو ده. أنا سمعت اسم مفاجأة، صح يا بصوني؟ انت أول وأحلى مفاجأة يا ميشو. ازيك؟ عامل ايه؟ ما تكسفينيش بقى يا بصوني. عارفين يا ولاد ميشو؟ انتوا شفتوه مرة معانا في سكتش كان في الكنيسة، اللي كان حاضر معانا السكتش ده كان ميشو قايم فيه بدور جميل قوي. انت كنت عبقري، انت كنت عبقري. ايوه، انت بتعرف تجاوب على الاسئلة يا ميشو؟ ده انا لحلوبة في الاسئلة، حتى اسأليني اي حاجة اجاوبك عليها على طول. طب كويس قوي، انت يعني هتساعدني في الفقرة اللي جاية دي. طبعا. الفقرة اللي جاية دي يا صحابي هتكون فقرة اجاباتنا على اسئلتكم اللي انتوا بعتوها لنا.
اتفقنا؟ نروح مع بعض نسمع السؤال. Bonjour, j'ai une question. Ça veut dire quoi, l'eau de Dieu? Merci, et j'attends la réponse. Bye. هاي ميشو، سمعت معايا السؤال؟ ده سؤال حلو قوي يا تصوني، انا فكرت فيه. فكرت فيه ولقيت له إجابة؟ اجابه؟ إجابة. لا، ما انا السؤال بقى حلو قوي، لازم يتفكر فيه كتير، مش هلاقي الاجابه بسرعه يا تصون. مش هتلاقي الإجابة بسرعة. طيب يا ميشو، احنا في الأول عاوزين نشكر بيري قوي قوي. ميرسي قوي قوي يا بيري على السؤال الجميل اللي انت سألتيه لنا، لأن واضح إن في كتير من أصحابنا زي ميشو كده فكروا فيه. احنا دلوقتي هنجاوب، هنتفق اتفاق في الأول إن لو دو بوي مش هي الأو الحقيقية اللي احنا بنشربها، مش هي اللي احنا بنلمسها وبنشربها من الحنفية، ولو دو جيزو برضو مش هي الأو الحقيقية اللي احنا بنشربها. انت عارفة يا بيري او انتوا عارفين يا صحابي ان دايما كان جيزو il parlait avec ses disciples avec des paraboles. البارابول اللي هي الأمثلة et des symboles ورموز علشان يفهموا الفكرة ويقرب لهم الفكرة. فلو دو جيزو هي ايه؟ L'eau de Jésus, c'est le pouvoir de changement dans ma vie. يعني les bonnes qualités que Jésus peut me donner pour remplacer les mauvaises. يعني جيزو لما جه، سمعني يا ميشو؟ ايوه طبعا يا تصوني، معاك اهو. انا عايزاك برضو تقول لي ايه رايك في الكلام ده وانت فهمته ولا لا. حاضر. جيزو لما جه على الارض كان الهدف ايه؟ ان il remplace la mort par la vie. Il remplace la faiblesse par la force. Il remplace la peur par le courage. Il remplace le trouble par la paix. وهو نفسه قال كده إن السلام هو اللي بيديهولنا، ده عطية منه. فهو ده اللي المفروض إن إحنا بنشوفه في حياتنا مع جيزو. À chaque fois qu'on est plus proche de lui, on tient fort à ses qualités. Il change notre vie. Il change notre vie. فهمتوني يا ولاد؟ فهمت يا ميشو الكلام؟ ايوه طبعا، بس انا عندي سؤال يا تصون. اتفضل يا ميشو. ايه الحاجات الكتير الحلوه دي اللي قدامك؟ ده بقى جزء تاني من اجابتي على السؤال. بصوا يا ولاد، دي ميه هنعتبرها ان دي الميه بتاعه جيزو، دي ميه عاديه من الحنفيه، ودي الميه بتاعه العالم. يعني ايه الميه بتاعه العالم يا ميشو؟ تعرف تقول لي يا ميشو يعني ايه ميه العالم؟ ميه العالم؟ الميه اللي بنشرب منها؟ لا يا ميشو، ما انا لسه قايله الميه بتاعه العالم هي الحاجات والمشغوليات اللي بتاخدني، الحاجات اللي بتاخدني من حضن ربنا. يعني ايه؟ يعني مثلا اقعد 10 ساعات العب بلاي ستيشن، يعني مثلا افضل اتكلم في التليفون يجي 15 سنه. لا، ما ينفعش. في حاجات انا لازم اعملها لان ده شغلي، لان دي مذاكرتي، لان دي حاجتي، ايوه دي اهتماماتي. لكن في حاجات تانية ما ينفعش اقعد عليها بال10 ساعات، بال4 ساعات، بال5 ساعات. لازم يكون في وقت انا فيه بقدمه لربنا. فهمت يا ميشو؟ فاحنا هنعتبر ان المشغوليات اللي مش في محلها دي ميه العالم، كويس؟ اللي انا كل ما ادي نفسي منها اكتر اعوز اكتر. ودي الميه اللي بيقدمها لي يسوع. عشان نميزها يا ولاد انا ممكن احط لكم هنا ده كولوران اليمنتير عادي خالص، هحط نقطه كده. انا بحب الازرق قوي، البلو سي ما كولور بريفيري يا تصون. سي فري يا ميشو، تري بيان. ريغاردي سا سي لو دو بوي، سي لو دو موند، دي ميه العالم زي ما قلت، ودي الميه اللي بيقدمها لي يسوع. اوريكم بقى، ده فوم احنا جايبينه مقطع كده. هنحط واحده من الفوم ده، احنا هنعتبر ان دي الخطايا او البيشي او الحاجات اللي كانت في حياتي وفي حياه السامريه. يعني دي الحاجات الوحشه يا تصوني؟ يا حبيبي، دي الحاجات الوحشه يا ميشو. بص يا ميشو معايا، شايف كويس؟ ايوه. طيب احنا هنحط واحده هنا كده وهندوبها، او هنخليها تنزل في الميه، وهنحط واحده هنا في ميه العالم. دي الخطايا يا ولاد. بصوا ايه اللي حصل. بص، شايف يا ميشو معايا؟ ايه ده؟ شايف؟ بصوا الفوم ده
اول ما شاف ميه جيزو اللي هي الخطيه، اول ما بتتقابل مع محبه جيزو اللي هي الميه والبوفوار دو شانجمون ولي بون كاليتي اللي بيديهاني يسوع، خلاص دابت. شويه يا ولاد ومش هتلاقوا لها اثر. دي لو سبتوها 3 ايام هتلاقوها زي ما هي، هتلاقوها زي ما هي اهي. كل ما نحط بيشي في العالم فرحان بينا. بصوا هتلاقوها زي ما هي، مش هتقل ولا هيجرى لها اي حاجه، هتفضل موجوده. لكن هنا بصوا يا ولاد عملت ازاي، تقريبا احنا مش شايفينها دلوقتي. سيتات خويابلي يا تصون. طيب انا مبسوطه قوي قوي ان انت فهمت. دلوقتي ممكن نروح للسؤال التاني عشان احنا عندنا سؤال تاني. Bonjour Madame Dalia, merci pour ton aide et aussi pour tout le monde dans l'église. J'avais 2 questions dans Jésus et la femme samaritaine. Cette histoire c'était vraiment beau et belle et très amusant pour lire, mais j'avais pas compris 2 questions. La première question c'était pourquoi les gens appellent Dieu Messie. Et mon deuxième question, pourquoi la femme samaritaine allait dans la ville et a dit à tout le monde a crié de venir voir Dieu. Pourquoi elle a fait ça? Et merci pour m'écouter et me rappeler. Merci. عايزه اوريكم احنا حتى لما غبنا نسمع السؤال. بصوا الحته بتاعت الفوم اللي هي كي سيمبوليز لو بيشي بقت عامله ازاي في الميه بتاعت جيزو، وبصوا في الميه بتاعت العالم لسه زي ما هي. انا بس حبيت اوريكم ده. خلاص نجاوب بقى على سؤال سيمون. دلوقتي ليه السامريه راحت جري تقول لكل الناس venez voir un homme qui m'a dit tout ce que j'ai fait. Pourquoi elle est allée faire ça? C'est ça le changement. Merci Simone parce que ça nous aide à répondre une autre fois à la première question et c'est ça la preuve que Jésus a fait. فاهم يا ميشو؟ انا فاهم طبعا يا تصوني، ده سؤال حلو خالص خالص. طب انت تعرف تساعدني اجاوب عليه؟ اجابه؟ نجاوب؟ طب خلاص يا ميشو انا مش عايزه احرجك بقى، انا هجاوب. بص يا حبيبي، بص يا اصحابي، احنا قلنا ان جيزو il a le pouvoir de changement et il a changé ma vie. كويس؟ السامريه ما كانتش تحب تختلط بالعالم بالناس حواليها، ما كانتش تحب تتكلم مع الناس، عشان كده راحت البير في وقت الظهر قوي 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 عشان ما تلاقيش حد. الشانجمون اللي حصل في حياتها ان هي اللي راحت للناس تبشرهم. Après qu'elle a parlé avec Jésus, elle a laissé sa récipient à côté du puits et elle est allée vite pour dire venez voir. C'est ça le changement qu'elle a eu dans sa vie. C'est tout à fait le contraire. Au lieu de s'échapper de tout le monde, non, c'est elle qui est allée vers tout le monde pour leur dire venez voir, venez goûter l'eau que j'ai goûtée moi. لو دي جيزو يا تصوني اللي هي كانت بتخلص الخطايا كلها، صح؟ ايوه يا حبيبي، هي دي لو دو جيزو اللي بتخلص الخطايا كلها. زي شفت انا شاطر ازاي؟ انا مبسوطه منك، حتى لو انت معرفتش قوي تجاوب على السؤال لكن انت معايا وسامعني وفاهمني كويس. مبسوطه منك قوي وعاوزه اسقف. برافو عليك. كان في سؤال تاني سيمون سالته، سمعته معانا يا ميشو؟ ايوه سمعته يا تصوني. انا بقى عارف السؤال ده يتجاوب عليه ازاي. انا مبسوطه قوي قوي، شاركنا بقى. ها بصي، انا اعرف ان جيزو بنقول له ميسي علشان هو المخلص، وهو اللي خلصنا من الخطيه بتاعتنا لما اتصلب على الصليب. صح يا تصوني؟ صح. برافو عليك يا ميشو، عاوز سقفه كبيره. ابوسك بوسه، ابوسك بوسه كبيره يا ميشو. شكرا يا تصوني. تمام يا ولاد. كلمة ميسي أو المسيا هي كلمة عبرية، سيتي مو إبرو معناها المخلص. ميرسي جدا يا بيري على سؤالك ومشاركتك، وميرسي يا سيمون على سؤالك ومشاركتك. ويا ولاد من فضلكم احنا بنرحب بأي أسئلة ليكم. اللي عايز أي سؤال يتصور فيديو وماما أو بابا يبعتوه لنا، واحنا بنرحب بكل أسئلتكم دي جدا. دلوقتي بقى يا ولاد، استني يا تصوني قبل ما تكملي. خير يا ميشو؟ عايز ايه يا حبيبي؟ انا عايزه اقول لك على حاجه. قولي. اصل انا بصراحه زعلان قوي من ربنا. ليه يا حبيبي؟ ما كنا حلوين. زعلان من ربنا ليه يا ميشو؟ احكيلي. اصل يا تصوني انا بقالي كتير بصلي عشان حاجات كتيره، وربنا دايما بيتاخر عليا في الصلاه، مش عارفه اعمل ايه. بصي يا ميشو هقولك على حاجه. انا مش هقولك كلام كتير،
بس أنا هوديك في حتة حلوة نسمع فيها حكاية جميلة. حلوة يا تصوني حكاية؟ هتعجبك قوي، هتعجبك قوي، وأنا هرجع لك بعد الفيديو أشوف الحكاية عجبتك ولا لأ، واستفدت منها ولا لأ. اتفقنا؟ ماشي. طيب دلوقتي يا أصحابي هنحضر كتبنا المقدسة، باج 238 239. من فضلكم خليكم معانا. باي باي. باي. Jésus guérit un homme malade depuis 38 ans. Jean 5, 1, 9. À Jérusalem, près de la porte des moutons, se trouve une piscine avec 5 rangées de colonnes. En hébreu. Bonjour les amis, j'espère que vous tous vous allez bien. Pour aujourd'hui, on va apprendre 3 choses très importantes. Jésus est notre ami qui va jamais nous laisser. On a vu que l'homme malade, lui, il était 38 ans à terre, il marchait pas, c'était vraiment difficile pour lui, il avait rien, personne peut l'aider, personne voulait l'aider, mais c'est qui l'ami qui est venu l'aider? C'est Jésus. Jésus est notre ami à tous, il tient à nous beaucoup, alors on doit être ami avec lui, puis on doit savoir qu'on a un meilleur ami qui existe avec nous. Notre deuxième point, on ne doit pas dire « Oh, on n'a pas obtenu ce qu'on veut, alors on est fâché. » Non. هديكوا exemple. دلوقتي لو احنا عايزين ايس كريم، انا نفسي اكل كريم جلاسي قوي بس انا للاسف عندي rhume وعندي je suis vraiment malade. Est-ce que mon père va me donner la crème glacée? Non, parce que je suis malade. Si j'ai mangé le crème glacée et je suis malade, je vais devenir encore plus malade. Alors on doit attendre. Troisième point, on ne doit jamais abandonner ce qu'on veut. On ne doit jamais abandonner notre prière. On doit faire confiance à Dieu. Dieu, il nous aime. Il veut nous donner ce qu'on veut. Et lui, il veut pas notre mal. Et nous, on ne sait pas notre mal et notre bien. On doit faire confiance à Dieu. C'est lui seul qui sait. Alors on doit l'aimer de tout notre cœur, puis on doit faire confiance à lui. Ok? احنا دلوقتي مستنيين اسئلتكم، ولو انتوا عندكم اي سؤال يا ريت تصوروا نفسكم فيديو وتبعته لنا واحنا نرد عليه. ودلوقتي الآية كمان هقولها لكم، ولو قدرتوا تحفظوها تصوروا نفسكم وانتوا بتقولوها وتبعته لنا واحنا هننزلها في الفيديو الجاي. اوكي؟ الآية بتاعت النهاردة بتقول Lève-toi, lui dit Jésus, prends ton lit et marche. Jean 5:8. Lève-toi, lui dit Jésus, prends ton lit et marche. Jean 5:8. ويلا دلوقتي نقول كلنا notre Père qui es aux cieux مع بعض، نغمض عينينا كلنا ونقول notre Père qui es aux cieux. بسم الآب والابن والروح القدس إله الواحد آمين. بشفاعة ماما العذراء احفظنا من كل شر ومن كل وباء، وما تحرمناش من كنيستنا الجميلة. آمين. Notre Père qui es aux cieux, que ton nom soit sanctifié, que ton règne vienne, que ta volonté soit faite sur la terre comme au ciel. Donne-nous aujourd'hui notre pain de ce jour. Pardonne-nous nos offenses, comme nous pardonnons aussi à ceux qui nous ont offensés. Et ne nous soumets pas à la tentation, mais délivre-nous du mal, car c'est à toi qu'appartiennent le règne, la puissance et la gloire, au siècle des siècles. Amen. Au nom du Père, et du Fils, et du Saint-Esprit, un seul Dieu. Amen. Bonjour les amis, aujourd'hui je vais vous dire l'Aya parce que je l'ai appris par cœur. Mais celui qui boira de l'eau que je lui donnerai n'aura jamais soif. Jean 4,14. Merci, bye.
Celui qui boira de l'eau que je lui donnerai n'aura plus jamais soif. Et celui qui boira de l'eau que je lui donnerai n'aura jamais soif. Jean 4,14. Bonjour les amis, aujourd'hui, Hamed et Aya de la femme samaritaine et Jésus, et c'est celui qui boira de l'eau que je lui donnerai n'aura plus jamais soif. Jean 4,14. Merci de m'avoir écouté, bye. Celui qui boit de l'eau que je lui donnerai n'aura jamais soif. Jean 4,14. Celui qui boit de l'eau que je lui donnerai n'aura jamais soif. Jean 4,14. ازيكم يا اصحابي عاملين ايه؟ النهارده هقدم لكم الايه بتاعت اسبوع السامريه. انتوا وحشتوني خالص انتوا والتصونات. Celui qui boira de l'eau que je lui donnerai n'aura jamais soif. باي باي، اشوفكم الاسبوع الجاي. Mais celui qui boira de l'eau que je lui donnerai n'aura jamais soif. Jean 4,14. Celui qui boira l'eau que je lui donnerai n'aura jamais soif. Jean 4,14. Je مستنية النهاردة هقولك الآية. Celui qui boira de l'eau que je lui donnerai n'aura jamais soif. Jean 4,14. Celui qui boira de l'eau que je lui donnerai n'aura jamais soif. Celui qui boira de l'eau que je lui donnerai n'aura jamais soif. Jean 4,14.